اسان پنهنجي ٻارن کي سدائين چڱو ڏسڻ چاهيندا آهيون، سدائين بهتر ڏسڻ چاهيندا آهيون. اسان پنهنجي ٻارن سان ايترو ته پيار ڪندا آهيون، پر جيڪڏهن ٻار جي ڪوئي اسان کي نيڪي ڪري، اسان جو چهرو ٻهڪي اٿندو آهي. پر ڪوئي اسان کي پنهنجي ٻار لاء ٿورو ڪجهه چوي نه ڀئي ڪوئي غلط ڪيائين پئي، پوء پيرن هيٺ ڌرتي نڪري ويندي آهي. تنهن جي ڪري اسان ٻار کي غلط پاسي ويندي ڏسي نه سگهندا آهيون. اسان ٻار کي چڱو ٿيندي ڏسي سگهندا آهيون ۽ ٻار ۾ اسان وڌ ۾ وڌ پيار ڪندا آهيون. ۽ جيڪو ٻار جنم وٺندو آهي ته پوء جيڪا خوشي ٿيندي آهي، حقيقت ۾ ان سان گڏ فرض به هوندا آهن. ان ڪري جڏهن ٻار پيدا ٿيندو آهي ته پتو ناهي الائي ڪهڙا جنم، ڪهڙيون جوڻيون، ڪٿان ڪٿان ٿي ڪري آيو آهي ڪوئي پتو ڪونهي. پر هاڻي انسان بڻجي ڪري آيو آهي ۽ انسان بڻجي ڪري اسان جي گود ۾ آيو آهي، اسان جي گهر ۾ آيو آهي. ۽ هاڻي ٻار جو جنم ٿيو، ان جو ڪم ٿيو. سڌي سي ڳالهه آهي، پراڻا جيڪي جنم، جوڻيون، ٻيون چيزون کڻي آيو، جيڪي جيڪي انهي صبح پراڻي جنم ۾ ڪرم ڪيا، ته پوء اهي سنسڪار، گڻ وغيره به گڏ کڻي ڪري آيو پاڻ سان گڏ. انهي ڪري ڪي ٻار هوندا آهن، اچڻ سان ئي ايترا پيار، محبت وارا، مسڪرائڻ وارا ايترا چڱا هوندا آهن، جنهن جو ڪو انداز ئي نه هوندو آهي. جيئن جيئن وڌندا پنهنجو پاڻ ٿيندا ويندا آهن. پراڻي جنمن جا اخلاق هوندا آهن، گڻ هوندا آهن. ڪي ڪي ٻار هوندا آهن، جيڪي اچڻ سان ايترو تپائيندا آهن، ايترو ڏکائيندا آهن، جو ڪم پورو ڪري رکندا آهن. ڇاڪاڻ جيڪي پراڻا سنسڪار ۽ گڻ به حقيقت ۾ جنم سان گڏ ايندا آهن. ۽ پوء انهي ڪري جڏهن ٻار پيدا ٿئي، ٻار کي ڏسڻو هجي نه ڀئي پراڻا ڪهڙي قسم جا گڻ اٿس يا اخلاق اٿس، ڪهڙا سنسڪار اٿس، ٻار جو سولو طريقو اٿو ڏسڻ جو. ڀئي هڪڙو ڪمرو هجي، پوء هر چيز جون چيزون رکي ڇڏو. ڀئي سچي سائين جي تصوير به رکي ڇڏو، ديوي ديوتائن جي به رکي ڇڏو، چڱا سامان به رکي ڇڏو، مندا به رکي ڇڏو، امرت به رکي ڇڏو، ڊرنڪ به رکي ڇڏو، جيڪو وڻي وي سڀ ڪجهه رکي ڇڏو، پوز به رکي ڇڏو، چڱا پوز، غلط پوز، چيزون غلط، چڱيون، منديون، سٺيون سڀ رکي ڇڏو، جيڪي به آهي سڀ پيون رهن. ۽ ٻار جي بانبڙا پائي ۾ ڇڏي ڏيوس، جي وڃي. وڃي ڪري ڏسي جيڪا ان جي مرضي آ. پوء جهڙا پراڻا سنسڪار هوندس وڃي ڪري ان ۾ هٿ وجهندو. وري وري وڃي ڪري ان کي چنبڙندو. جيڪڏهن مندر ۾ ويندڙ هوندو ته وڃڻ سان تصوير کڻندو. جيڪڏهن پيئڻ جو شوقين هوندو ته پهريون وڃي ڪري شيشي کي هٿ وجهندو. جهڙو هي هوندو اوڙو ٿيندو. انهي ڪري جنهن ۾ به هٿ وجهي، جنهن سان کيڏي، جنهن سان کڻي، معنيٰ سمجهو پراڻو اتو ٿي ڪري آيو آهي يا ان جي نشاني هوندي آهي ٻار جي ڪنهن کي به ڏسڻو هجي، جاچڻو هجي. تنهن جي ڪري پتو ناهي ڪٿان آيو، ڪيئن آيو. پر جڏهن ٻار پيدا ٿيندو آهي، اسان ان جو جيڪو پهريون ڪم ڪندا آهيون، ڪجهه ڏينهن کان بعد ڇٺي رکندا آهيون. ڇٺي تي جيڪو ڪم ڪندا آهيون، اهو ڪندا آهيون ته اسان کير جي آڱر کڻندا آهيون، هڪ ان کي اڀيشيڪ ڪندا آهيون، تلڪ لڳائيندا آهيون کير جو، ٻيو ان جي زبان تي رکندا آهيون. جيڪو ان کي تلڪ لڳائيندا آهيون، اسان چوندا آهيون اڳ ۾ تون ڪير به آهين، ڪٿون به آهين، ڪيئن به آهين، پر هاڻي تون انسان ٿي ڪري آيو آهين. تنهن جي ڪري انسان ٿي ڪري آيو آهين، اسان توکي سڀ انسان ملي ڪري. چيڪ ڪيون ٿا، تنهنجو سواگت ڪيون ٿا، تون انسان ٿي ڪري آيو آهين، ان ڪري سڀ جي طرفان تنهنجو سواگت آهي، تون هاڻي انسان ٿي ڪري رهو. تنهن جي ڪري ٻار جو انسان ٿيڻ تي پهريون سواگت ڪيو ويندو آهي ۽ سواگت به انهي ڪري اسان ڏسندا آهيون. اسان جو ڪنهن سان غصو هجي، ڪاوڙ هجي، ڪنهن سان اسان جي نه پوندي هجي، ڪيترو به جهڳڙو هجي، پر اسان اتي ڪنهن به موڊ ۾ وڃون ۽ اسان کي عزت سان، پيار سان ڀاڪر پائي ملي، تمام عزت سان وٺي وڃي، ويهائي، کوائي، پيائي، چڱي نموني ڪري، جهڙا غصي ۾ هجون، جهڙا نفرت هجون، هلي گهڙي کن جي لاء ٿڌا ٿي وينداسين، جيڪو به آهياسين. پنهنجو پاڻ شانتي ٿي، هاڻي ايڏو چڱو هلندو پيو، هاڻي ڪهڙو جهيڙو ڪريان، ڇا ڪريان؟ جهيڙو ئي ختم ٿي ويندو، پنهنجو پاڻ منو جهيڙو به اتي ختم ٿي ويندو آهي عزت ڏيڻ سان ئي. تنهن جي ڪري پراڻا جيڪي ڪرم کڻي آيو آهي، پوء الائي ڀوڳڻ آيو آهي، الائي ڀوڳائڻ آيو آهي، هاڻي ٿڌو ڪري ڇڏيوسين، اڀيشيڪ ڪري. ۽ ان کان بعد چيوسين، اسان انسان. پر انسان ٿيڻ جي هڪڙي خوبي به هوندي آهي. ان ڪري آڱر کڻي ڪري انهي زبان تي رکن ته پوء انسان ٿي ڪري پنهنجي زبان کي کير وانگر مٺو بڻائي رکجانء، غلط نه ڳالهائجانء. ڇاڪاڻ ته اها زبان ئي هوندي آهي جيڪا کٽ تي به ويهاري پٽ تي به ويهاري. جيڪڏهن زبان چڱي هوندي ڳالهائڻ چڱو هوندو، ڪنهن سان محبت وارو ته هر جڳهه تي عزت پائيندي. پر جيڪڏهن زبان ڪڙوي هوندي، خراب هوندي ته جاٿي ويندي ڪوئي نه چوندو، هر ڪو چوندو يار يا مان اٿان يا اهو اٿي جان ڇٽي. تنهن جي ڪري اها زبان عزت به بڻائيندي آهي، اها زبان رسوا به ڪندي آهي. تنهن جي ڪري پنهنجي زبان کي بهتر رکجانء ۽ جيڪا چيز زبان تي ويندي اها اندر به ضرور ويندي. يعني صرف زبان جو مٺو نه ٿيجانء پر اندر جو به اوترو ئي مٺو ٿيجانء. اندر کي به اوترو بهتر رکجانء، سڀ سان چڱو هلجانء، بهتر هلجانء. ڪنهن جي لاء غلط سوچ، غلط ويچار، ساڙ، جلن، ڪروڌ اهو نه هجي، پر کير وانگر پيار، محبت ان وانگر ميٺو ٿي ۽ بهتر ٿي ڪري رهجانء، صاف سٿرو رهجانء. اهي جيڪي ان کي سنديش ڏيندائون. هاڻي ته سڀني کي پتو آهي، هڪڙو ڇهين ڏينهن جو ٻار ڇا سمجهندو؟ يا ڪجهه ڏينهن جي ٻار ڪهڙو اسان جي اڀيشيڪ کي سمجهندو؟ ڪهڙو اسان جي زبان کي سمجهندو؟ ڪيترو ايڏي وڏي گيان سمجهه کي سمجهندو ته مٺو ٿيڻو آهي، هي ٿيڻو آهي، صاحب سان چڱو هلڻو آهي. حقيقت ۾ اهي رسمون جيڪي ني ٻار جي لاء نه ٿينديون ني، اهي رسمون وڏن جي لاء ٿينديون ني. ڀئي جڏهن گهر ۾ ٻار پيدا ٿئي ته پوء پنهنجي زبان، ماحول، اٿي ويٺي، هلت چلت، پيار ۽ محبت وارو ماحول پيدا ڪيو. ڀئي ٻار جهڙا به سنسڪار کڻي آيو هوندو، جهڙا به گڻ کڻي آيو هوندو، جهڙا به ڪرم کڻي آيو هوندو، پر جيڪڏهن ان کي اسان ماحول چڱو ڏينداسين، اسان ڳالهائينداسين چڱو، وهنداسين چڱو، کائيندا پيئنداسين چڱو، هلنداسين چڱو، هڪ ٻئي سان پيار سان هلنداسين ته پوء جهڙا ئي ان جا سنسڪار هوندا، چڱا هوندا يا مندا هوندا، خراب هوندا يا سٺا هوندا، ڀلا هوندا يا بڇڙا هوندا، جهڙا به سنسڪار هوندا، اهي سڀ جيڪي به آهن، اهي سڀ اگر غلط سنسڪار به هوندا ته اسان سان گڏ رهندي رهندي ملندي ملندي ان جا پراڻا سنسڪار غلط سڀ ختم ٿي ويندا ۽ اسان سان گڏ رهي ڪري ايترو چڱو ٿيندو جو هميشه جي لاء پنهنجو چمڪندو سدائين وڌندو اسان کي به وڌائيندو روشن نالو ڪندو پاڻ کي به چمڪائيندو سڀ ڪجهه بهتر.